پنجگور چتکان رخشان پول پرشت پروش و کنڈو بیٹانی وجہ ناقابل سفر جوڑ بوتا 35 سالہ ساری کے پنجگور ای پول جوڑ کنک بوتا تو یقینا آوادہ پنجگور آبادی کم بوتا او گاڑیانی ہم تعداد کم بوتا بلے 35 سال گزگا پاد یقینا پنجگور آبادی بڑھتا او گاڑیانی تعداد ہم ودتا چھی وجہ اے پول نو ناقابل سفر جوڑ بوتا پنجگور ایدگا بازیں علاقیاں ڈبل سڑک وبزن روڈ جوڑ بو گائیں آوا یک شرریں گام گے جے بلے بائی مشنت کے اے پہلے نمگا متعلقہ ادارہ و علاقۂ نمائندہ ہم دلگوشی بدینت پرچہ کہ اے روڈ سرا روچے صدانی گاڑی پنجگور اے شہر پدومی شہرہ رہنتے ہیں اسی طرح مزان و کسانے گاڑی ہم رہن تو کایاں لوڈ گاڑی ہم چدا گوزند اگر اسی نمگا دلگوش دیگ نبوت خدا نخواستہ اے پہل ویلی آماچ ببیت گوڑا ادا انسانی جانانی ہم نقصے امید استنت بائی دگا مشنت کہ اے روڑے نمگا اے پہلے نمگا ہم دلگوش دیگ ببیت و اے شرح ہم مرمت بکنند تاکہ مخلوق مزن ویلو آماچے ببچیت وگوں آسودگیا و تی سفرہ بکنند عکس کشے اوریا عمر ماجد وش نیوز پنجگور